ابا ٽائر ملائي به اچي ٿو. سڀاڻي شوٽنگ آ وينداسين دادو. پوء ڇا تنهنجو منڍ آ؟ مان انڌو آهيان ٻڌان ڪونه ٿو. ٻڌان ٿو ته تيز ڳالهاء. انڌو آهين ٻڌين ڪونه ٿو اهو ڪهڙو طريقو آ؟ انڌو آهين ٻڌين ڪونه ٿو؟ اڇا. ابا اچي ويو نه ڊبل وا. السلام عليڪم. السلام ملازمت. اچي ويو نه رات تي موٽ ٿيو. جي. ابا خوش آهين. انڌي کي وٺي آيو آهيان. انڌو آ پر ٻڌي ڪونه ٿو اهو ڪيئن؟ توسان گڏ آيو آ نه. آهي ته مون سان گڏ پر اهي ٻئي سسٽم ڪيئن ٿا هلن؟ بس مٿان ڪو ايئن اٿس باقي ٻڌ هاڻي ڳالهه اها آهي دادو هلون پيا رڪارڊنگ تي صحيح آ. اڇا اڇا. مون وڳي جا پئسا عيد جو وڳو ڪونه پيو وٺان پئسا کڻي پيو هلان 1500 روپيا. اڇا. ڪرايو ڀاڙو ايندو ڪڙي اتي سلام دعا رن فري ۾ کڻن ٿا خبر اٿئي. صحيح. پوء اهو وڳو نه هيو مون کي ملي ويو اوڌر تي وٺي آيو ابو او جمالو او جمالو وڳو اچي ويو او جمالو گلابي وڳو وٺي آيو بابو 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 ڊابو کپايو اٿئي عيد تي پئسا ملندا عيد کان پوء. ابا ههڙا چريا ماڻهو به ڏس جو اهو فلم ڪرڻ ٿا وڃن پوء وڳي جا پئسا کڻي ٿا وڃن هاڻي ٻيو. ويھ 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 اهو ٻڌ اهو خير لڳو پيو آهي نه ڏياري ڪري آيو آهي نه هي ڇوڪري ٻوڪري سڀاڻي پهچي ويندي ڪي ٽي اين جا اداڪار به ايندا. اڇا. ها اسان به اداڪار ٿينداسين نه بابا. اڇا. ها سنڌ ۾ جڏهن هوٽلن تي هلندي اسان جا منڍيون هلنديون جتان لنگهندا تي گهٽي گليء مان چوندا وڃي ٿو اداڪار سپر اسٽار ٽي وي تي جيڪو ايندو اٿئي. ماشاءالله مون کي به وٺي هلندين نه. ها تون جو تياري ٿي ڪري آئين سڀاڻي نڪرنداسين ڪپڙا کڻي آيو نه. ڪپڙا صبح کڻي اينداسين. ٺيڪ آ صبح تائين ڳوٺان کڻي اينداسين پوء هلنداسين. سو معنيٰ ڏسيو مان انهي ڪري خوشي ملهائي پوء وڳو ڪونه پيو وٺان عيد تي نه پايان ها نه. هن مهل وري وڳو ملي ٿو اوڏانهن فلم ڪري اينداسين عيد تي فلم رليز ٿيندي وڳو به نئون پائينداسين گهٽي مان هلنداسين گڏ نماز پڙهڻ ته عوام ڏسندو نه چوندا اداڪار ٿا وڃن. السلام عليڪم دوستو جيئن ته هي اسان جو ڀاء آهي پيارو جنهن وڳي جا پئسا کڻي اداڪاري ڪرڻ ٿو هلي هن ڀاء کي ايڏو شوق آ ڏسو ڀاء کي. اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ گهنٽي کي بٽڻ هلڪو زوري دٻايو. پر چينل ڪهڙو آ؟ طاهر مولائي جي نالي سان. واو. ۽ هي انڌو ميڙ اٿو اسان سان گڏ بابا انڌي کي اسڪرين ڏيکارين بابا ٿورو هيڏي نهار. دوستو هي انڌو اسان سان ميڙ گڏ اٿو هن جو قسم اٿو اسان جي چينل کي واچ ڪيو ۽ سبسڪرائب ڪيو نه ته مان رهي ئي نه. بس بس. ٻڌ بابا ٻيو ٻڌ ٻيو مان چانهه ڪري ڏيان پوء وري پيئون وري پوء ڪچهري هڻون ٿا. ٻڌي ڪچهري هڻون ٿا باقاعدي. اتان مون کي فون ڪيئي ته مان تنهنجي لاء ڪڪڙ ڪٿو وري هاڻي چانهه هڪڙي ڪر. هو پچي پتو نه هو پچي پتو پچي ته مان کڻي ٿو وڃان. اڇا. ها ڪڪڙ پچي ٿو ڪڙهائي ڪڙهائي ٿي ٿئي پئي. في الحال چانهه کڻي آ ڀلا في الحال چانهه. چانهه کڻي اچان پوء وري ڪچهري لڳايون ٿا وري ڏهين کان پوء ماني کائون ٿا وري صبح ڇهين بجي دادو هلنداسين ٻڌي پوء دادو هلنداسين رڪارڊنگ تي. ها بابا انڌي کي انڌو نه چئبو آ. باقي ڇا چئبو آ؟ منڊي کي منڊو نه چئبو آ. الله ناراض ٿيندئي. ها. ها منهنجي ڳالهه اها سمجهي ڇڏ دوست آهيان. ادا معاف ڪجي ڀائو. وري به. هو ڏسي ئي ڪونه ٿو يار ڪيئن معاف ڪرايانس مان. هو ڏسي ئي ڪونه ٿو. ڳالهائين ته ٻڌي ٿو نه ڀلا ٿورو گهڻو. ٻيو ڀائو معاف ڪجانء. وات نه ڳالهائي گنگو آهين ڇا؟ هي ٻڌي به گهٽ ٿو. ابا معافي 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 سمجهي ٿو. ها. ٻڌي فلم ۾ اسان کي وڏيري جا سين ملندئي. ٻڌي خبر ابا. ها. اتي مان هيئن ڪري ويندم ٻڌي وڏيري جا ڪردار آهن بابا. اندان هڪڙو منٽ ڏسي وٺجانء. اڙي ڀيڻا سڌرندين ڪونه. ٻڌ ٻڌ وري هتي هيئن ڪندم وري هتي هيئن ڪندم ڊائلاگ ٻڌائي ڪهڙو هڻندم. ها. اڙي توکي شايد خبر ناهي ڏس نادر خان نور ۽ نور ناگن خان زور. ڏس نادر خان نور ۽ نور ناگن خان زور. ڪيئن لڳو ڪيئن لڳو اچي ادا ادا تون ٻڌائين ڊائلاگ تون به وڏيرو آهين منهنجو ڀاء آهين. منهنجو ڀاء آهيان. ها هو بچايو آهي نه بچايو انهي جا ڀائٽيا ٿينداسين. اڇا. ها ڪٿ دنيا جو اداڪار جيڪو آهي وڏو اداڪار ڀاء. صحيح صحيح اتي ڊائلاگ ٻڌائيندومانء مان. هتي ٻڌائي ويو. نه نه اتي ٻڌائي ته مان چانهه ڪرائي ڏيان نه بابا. نه مان روئيندو مانء. لالچ ڏئي ڇڏي هاڻي مان ياد ٿو ڪيان ڪو نه ڪو. ياد ڪر ياد ڪر. الائي ڪهڙو ڊائلاگ ٻڌائيندو جيڪو دير ڪئي. يار مان وڏيرن جي خلاف ئي ڳالهائيندس. تون وڏو رهين توکي ڳالهائڻ. وڏيرن جي خلاف ڳالهائيندين پاڻ وڏيرا ٿيا آهن ٻئي. تون به وڏيرو منهنجو ڀاء ٿيندين. ٻڌاء جيڪو ڊائلاگ. ڳالهه ٻڌ غريب، اگر جيڪڏهن تون هتي رهڻ چاهين ٿو نه ته جيئن مان توکي چوان اونئين ڪرڻو اٿئي. ها. مان غريب نه آهيان. مان به وڏيرو آهيان مون کي نه چئو. توکي نه آهيان. اڇا ڊائلاگ ٿو ڪرين. هل ٺيڪ آهي ويهو ڪچهري ڪيو. مان چانهه ڪرائي اچان ٿي.